نايلو معنتي እግዚአብሔር መስገን ኣብ ዘፍጥረት መጀመርታ ኸነውጽኢና 27 41 ሰላምኩም ይመለስ አሜን ሓጎስኩም ይመለስ በኢየሱስ ክርስቶስም ሰላምኩም ይመለስ ክብርና አምላኹም እግዚአብሔር ይባረክ ኣብ ዘለና ይኹፍ ክንብል ንኸይና እጂ ናብቲ ናይሎም ማዓንቲ ቃል ክሰግር ይኽብርና አምላኹም بقدم تختل كم بقولكم إيه مجمرتها زفترة معرف إسران شوعتن 40 حدن كم ببي الريحة ويقول تبارك تبارك ليلهم ما انتقالنا كم تاني مجمرتها مزمور محرة مقباري حورنا أملاهم محرة مقبار كان محرة جزابي يريز منشو سلازي أرستي 7 ساع شوعتي يعني لو ما انت أبين اسكا 7 ساع قولوا شوعته كبرنا أملاخون زيا مستراويت كاليا كابتو جيتانا يسوع كريستوس أمدرخ مالالس كله نت بمغيرو زمسات قصريا خبرنا أملاخون سلازم ترجو مالوا خبرنا أملاخون حتى تيا أخ أطفال تويخهم بيتروس زبروخ بزح حتى زخونا نجر نحتته خبرنا أملاخون نايمن قصة سماي ملأختي كمت زجبر سبي سلازي حتى خينوي نجيت حديثه جيت أخ ناي بيتروس قصر دمسيسو قصرنا يتوم من حق ممهران دمسيسو كبرنا أملاخون أب تاريخ تسمع زي فلت قصري 7 ساعة شوعته آمين 7 ساعة شوعته لذي أتار سي 7 ساعة شوعته يترسعوا بزعبة محرة مقبارة أب كنفكا نتز فرس قصري داق ماي مهنات كبرنا أملاخون آمين دفرس قصري تهلو بقيمته داق ماي نوعو بمحرة تاي مقبار مهنات كبرنا أملاخون سلازم تمريح تقصي كم ببي أنت ودئيه تزي ودئيه خا صاقمي بالليل مالتي كبرنا أملاخون أوكي زفترة 20 شوعتن قصري 40 حدن مسايكة بوايخم إساو دما بزعباتي أبو زهابو مرقة نياقوب تاي قبرو صلو نياقوب تاي قبرو صلو إذن أملاخ منفس أيكونن قنوع كاتمسله سجاب تسأل أخبار صحجن نعم لا خباري كونن سلازي مرقو سلا توسدت ياقوب سأله أخو سيد أن رأه خينون ماله سلازي نياقوب تاجروا سأله إساو كا بلبو رأيوا بلبو أوش تلبو مخرخ مكر جميرو سب زيريو ياقوب زيريو مخرخ مكر جميرو أبلبو كفو نجار كأتو جميرو مالتي سلازي دحرت صلئ دحريهم نحوها خصلوا دحر جميركا زاتوا كان غرالو معناه سلازي نابلبو صلئ اتيو باك سلازي صلئو خفو غيرو اوف كورس دحر صلئ جميرو دحر صلئ دما ابلبو حدا نجر بلان كغبر جميرو معناه سلازي إساو كا بلبو نوبي ان حزنلو قنيات قريبيمو شعون يعقوب حوي اطلو ايه بلا رايو أوتوماتيك بلبون تايجيرو ودي إيوان يعقوب تاين خجبره قتلوا معناتي إذا جن أبلو بيحيزوا صايبلن تزاريبو مسزارة بدما نربك عملت يوم كا مسنجروا زربا إيساو ودا مسنجروا شعيا مخيرة نيعقوب لي خاتو معناتي لذي زي أحد حزولي سألوا تبلن بلبوها قتلوا تايجبره حسبا تبل معناتي دحريو اتا عند مبقسيتنا وانجيل ماتيوس 18 نساخنا وصينا كابوس رئيسران حدن تا 7 ساعة شوعات تبل شعوب اتروس قربيلو قويتاي حوين تبدلنس كني ساعة كحد قالو كساعة شوعات دو بلو حجريهم يعقوب يعقوب كايلوكم بيتروس أبتي جزيتي أب كبابيو ممهران حقي انتهى إلهم يمهروا خمس نبرو يفلتيه سلازة أبتي جزيتي أيهود مالتهم تنفري سواء ممهران حقي انتهى يبلون يرى مثلكم حوها انت بدلكها ماكسيمم انت بزحه نمعالتي سلسة جزيت راح حد أقول له سلسة جزيت حد أقول له تخيلك أبصدقي اللخا يعني راتو مرتوم مالتي سلازة بيتروس زي سلازة فلت نقولتها انتهى له بزح نجار تسحبوا مالو بلعلي قويتان بزح نجار يلو مالو أبزي أشعو يتناخفون يرمنيهم ولا جل يفلتني
نبيتروس زتنكفون يروم مسلني أزوعي الناس بلون يروم مسلني حاوي انت بدلني خابزيهم أبزي عدلون تبدلون نسي نحاوي اسكني ساعي إذا حد قال له شو عته شعدي له نتاسلسه دابل غيرو لقي صحن توسيخو شو عته له مالت لذي أب تسميتو انتي ينيرو تسميتو تلكم مني بقى ويتاز حقه سلو أنت خندي بروخيخه سلسة ما هي كاس نسخة شو عته غيرك زبله مسيلو مالتي سلازي يسوس بولو كسع 7 ساعة شو عتنبر كسع شو عتسع عيب لك كبرنا عمنا كسع 7 ساعة شو عتنبر كسع شو عته عيب لك كبرنا عمنا كمل سايز يا قطري سلازي منقسة سمايات مسباروتو ختصبات أبزدليه نقوس تمثل كتصبات أب مش جمرة ألف مخريط على زلوه ناوه أغربه ألفي مالت 10 شح مالتي زفريا مساءنا جنا اتوقيتو نسون سبيتون دكون زلوه كلون كشيء ما اتعداخ فده عززه شو اعتباريا تدفيو قويتاي تعجسني كله خفدي كايلو سجدلو قويتو دما نتباريا محارو تبلا بتقرينا دنجز ألو يا تبلا بتاع إنجليش دنجز ألو مجمر تاعت نقص سجيدو فجميلو بجاها المسلمونو دنجز ألو مجمر تاع دنجز ألو مالتي دحريو تاي قبرو فتحو نعو فتحوا مالتي دحريو دما عدو تاي قبرو حدا قالو لازم مجمر تاع زي أحزو لي مجمر تاعت نقص نباريو دنجز ألو زوري ريو دقو سبيتو ناتو زبالة كله نجار ريو دنجي تقول له مجمعته دحريو تأثيره سلازله فتح ونوعه شعوخا عدخا تدمسي سلكا يزبلكا قال محرتك قبل عليوخا تزاريو مع نسلازيا حزليهم مجمعته دنجي تقول له دحريو فتحه دحريو دما عدو انت يقبر له حدا قال له وزرع عسران شو مانتن اتباريا مسوت أجنا كابتن بسأتو 100 دينار عدا زلوه حدا باريا برخبة لازم سو 10 شحت لك حينيرو تمحيلو تفتحو وص مسبلة تعرف دقة دما كابتن مسؤول باروت زخونو دما 100 دينار زوج $1 دما حيزو خا أباها زلو عدا فريهن يلون تاي قبرو حانوقو شعو تبتصاي باريا تعجسني كله خفدي كايلو تدفيو لمونو نسقنا أبيو كيدو دما كساعدو زفدي أسرو اتهم بتصوتو باروت زغبرو ريوم بزح وهايو كيدوم كا زخونه كله نغيتوم نغرو شعو غيتو تصويعو أتخفى باريا أنا خندز لمن كاني بزلع عداها حدا كلكا نسخاخي كم تا أنا زمحركو خادو نتبص أيكا ختمحرو أي متجبع كان بلو ويتو خريو كل عدو بسبتي نزات أولو أحلفه هابو كل عدو سقاب زفدي كل عدو حج خدني عدايني رو 10 شح معناتي سلازي رأيوه اتا 100 دينار سي نايت 10 شح كني برسنت يعطي لكم سنة 1% يا سلازي إزباريا زسني 9 تمحيرو خنسو حنت كنك محرايك على المال سلازي ريهم نتسو تمحرو محرسي بقى 9 تا 9 كابت 100 سي اتا 1% تخونت نسو أب كل سبب دلو عدان تيجيرو بقى سبحاني ومالتي سلازي تنقص الزخم مسرائي نسخانة بحق إتخايلو إكي خوفي خايلو ويكدي خاسخة إكي كفؤ سبي خايلو مالتي كفؤ خاس خايلو كل سجاب سفدخة أحلفو هابو 35 نفس وقفكم أجنا معنا مزيو نفس وقفكم نفس وقفكم ننحو ناتي بدلو ببلبخم يقرن تزيبلكم له السماوي أبوي دمّا ومو نجبركم يو إلا الله ما نتي لذي
እዚኣ ካብተን ሓንቲ ንሪኣ ተቕስያ ኣብአን 7 ነጥብታት ኣለዋ ተመልሰ ክሪኤ ጥቕስታት ጥራሕ ሒዝበኩም ዘለኹ ድሓር ክጎይ ስለ ዘለኒ ሕጂ ናብ ማቴዎስ 5 ሞ ኺዱ ንስምዖን ሓወይ ወይ ንፓስተር ጆን ሚክሮፎን ተሂብኩሞ ክሕግዙን ምእንትን ማለት እዩ ምዕራፍ 5 ቁፅሪ 7 ማቴዎስ 5 ቁፅሪ 7 መሓርቲ ምሕረት ክረኽቡ እዮም እሞ ብፁዓን እዮም اوكي انا خمبا دحر باستر جون حوي كنغرك محارتي محرت كرخب يمو بوصاني حجبزي عقالات زغيهو سلا امنتهم سغوغو بزح ነገር ይልሎ ابزي حنت قال يلو مالو محارتي محرت كرخب يمو بوصاني مس بلشعو ابتي قصر 23 سغاب 26 دلو وريدنا خنبينا امباركه يلوم امباركه مباخا نام مسوي انت امصخا حوخا حزين الكامه لاو انت حسبك كبرنا املهم نابتي بيت مقدس مس مصخا مباخا تقمط كلخا حوخا حزين الكا خمزلو انت حسبك تبل زي حدي سب بعلو حسبونا يكلني تذكر منفس كم دلو يملكتي معناته ስለዚህ ቃል በቃሉ ካተዘይ ተርጎምኮ ግን أما سوء ما تخلخا موبا نكزيابير كتبه قريب كالخا سلازي حوخا حزين الكا الله زبل دمسي انت سمعها او اشتغى مالتي خبرنا املاخ صوبيزو اذا سب زسني سب حزيني نا موبا مسيو سب زبدلو بدل نتفلت نيرو تتخون اذا سب زي نا موبا مسات ግን ሪኢኹሞ ብመንገዱ ዓመፀኛ ስለ ዝኾነ ናብ ሞባ ና ኣምላኽ ደፊሩ ናብ ቤት ኣምላኽ መፅዩ ሞብኡ ኸውድቕ ከዓ ጀሚሩ ኣሎ ማለት ስለዚ سجوم كبل كله جن بروح منفس قدس بروح عندي سب جهيل كله زبل دمسي أنت سمعها حلناها أنت تزاربك أب حلناها حوها خمس بدلك أنت سمعها يبل مالتيو كبرنا أملاخون أنت هيجبري له مالتيو نتم بأخا أو أكد مسوي تيجبره هدوكو كيد قدم استحوها تعرق ده ما ثمانيس كام بأخا أغرب رأي وهزيا إسرائيل حموشان مسمى بقى استخدم ما جنا أمن قد دخل لها قلت إف كامسو تعرق جنا نبيت أملاك ما تدخل لها سي ها سجى بيت أملاك كمان زب سحب الكهن يقول له جنا أمن قد دخل لها قلت إف كا مسو تايجبر تعرق كبرنا أملاكهم سكنت مسخم دلو قلت إف كا مس بتسايكا تعرق بلو خبرنا أملاكهم قلت في كم سبت أيكا؟ انتهي رازي حلكم ويبدلكم علىهم ويتبدلكم علىهم أنا بدي لي فلتني تبدي لك أي فلتني زبل أبزياء سعادة خنتي تزلوا سبيلا سلازريهم بدل انتلو no time جزيلا بقى قلت في كباك كحدرن كوعلن يقولون نمنتاي خنقروكم نمنتاي كعوعلن كحدر كم زي يقولوا معنا سلازي قلتيف كامسؤون تاي جبر تعرق سجاب بيت أملاخ تبتصح أي تبتصح باك سجاب سقوم تتاتك بيت إجزاء زرقت أي تبتصح قلتف يزبل الله معنا دي أنت زي كونس إتما بأستخا نفرادي أحلفه كهيبك إيه كيبل معنا دي إيه ده أزس إيه ده أزياء كيبل نفس ما يكيترى مترع خي جمر لبو بيهو مترع خي جمر كيدهي فرادون نجيلو نبيت مع أسرتها تأطيل مالتي ريهم سكاب بيت مع أسرتس تفتح مالتي سو إيه قبل دحر جميرو تبديله قبل دحر جميرو سي لسعب الله جيلها يمتس دحر جيلها بيت مع أسرت الله زحجت صبوا جيرنا دحر كن رينا كبيد نجاري مالت محبرة إيه مقبل أحسيو خبيد نجاري وترى إسران شدشان تامود دعتا قدرانتين كساعة فدي كابا خمزي توتس بحكي بلكا الله يلوز دما
أبتخرن سبكتو ويتا زتزاروي دحريو باستر جون حوي ماريكوس عسرت حدا كم ببليو ماريكوس عسرت حدا كاب إسران حمشتن كم ببليو ماريكوس معرف عسرت حدا كاب إسران حمشتن كاب إسران شدشتن دويلكم كتصليون كلكم دما يتعب سماي زلو أبوكم بدلكم أنت حد قالكم عبس أيكم قال أنت علىكم حدا قولوا نسخاتكم أنت زي حدكم جنا يتعب سماي زلو أبوكم دما بدلكم أي حد قالكم مني زيها خالية باستر جون حوي قوي تبارك زيها خالية لك خمتي بدي له خلو نامو بأزمته تبدي له خلو نامو بأزمته خالو تبدي له خلو ناو عملو خزمته خالو تبدي له خلو نبيت صلو زمته خالو نزون كجرمكم تبروخ منفس قدوس يذكره استبدل كايا بدل كتحبو أيتخني خا تبدل كلخا تقيم كلخا لب خانا باي يدهي الله سلازة تايقبر حدا قال له من تنك حدا قالك بلولون تايقبر له حدا قال له إذا سبز حجي مس سمر خباي الليوني تبدي له سلازة له بوساني كوسن خلي أنا نأكل إجزابير أملاخي ريخا لبي كم زوجها هاي منفس قدس بروخي خا سخاي تحسوني خا لبي تفولتي خا وهي له جن نأكل حوي حجي أبزي ما بقى خينا يمحر له خبل خلي سمانتي إذا حجي قطيفو جويو مخاراي ليوني نبتساي مخنياتو تبدي له سلازة له إذا سبزي أواج محرت دحر أواجو شجرة يقولون إجزابير دحريو مالتي بديل كانت اللي خاجن حوخا بمعدو يبل تلوجن سخاخت قوي لك كمالتي كنت قلت فعل لك كمالتي لذي أبتحانتي بديل كاخل لخا نامو بقى ممسعة أبزي أخا تبديل كاخل لخا ناب صلوت مقرابة مالس لذي أبتيا قوي خا ناو حوخا خاخت خيد لك جينا من قد دخل لخا أبزي أجن أبتاد لخا يابوتا باوز غيركا بزعبا قوها لبخا أبكد ما أملاخ بخيخا نبي أخا نتسب زي أبيه كقد فلو ووسن على بفقارنا من فساي قبرني دق فني كتبل تخيلي خامانتي كبرنا أمناخون أمو داتا حنت تقصي خنبب شعوب نبت حساباتك خيدي إفيسون معرف 4 زي أجد دستي قلت نجرات أقول لها مالتي إفيسون معرف 4 كاب قصري إسران شدشتان سقاب 30 حدا كوريو حتياتك أي تكبروا كوريو تخري تخليها مش كنت قوي تخليها حتياتك أي تكبر حجز أخورا زيا معسيا حتيات مخان مقبار تخون كن رأينا كن رأيو كوريو حتياتك أي تكبروا أبتخورا خون كا صحي أعرفكم سلازم تبدل كا دحر لخا محرات كتكبر أي تدونجي دحر بدل كا لخا يقريتها نغتحتت أي تدونجي دحر دونجي خا أم محرات مقبار بدونجوي دحر آتيو دحر كن رأينا بتعمل دانجروسيو أبكد ما أملخ أبريسكي خد لخا أبتحت أجاننتي أبريسكي هتخون مالس لازم أم محرات مقبار سني كتحدق يخون كتحتت يخون سني مقلت أفر ليه أبزي بروسس زي دحر صحي عريبة دن شجري تكونسيكونس بتعمل عبيه زخيد مالس لازم كوريو حتى أتاي تقولوا أبكرهم صحي أي تعرفكم نديابلوس كأنت يتحبوا زيارهم زيارة بوينت تقدمتي تقامتي خنفنا نايزا سبكتي نديابلوس سفرة أي تحبوا كبرنا أملاهم أبتنا مثالي ناي وانجيل ماتيوس مثالي خزارب كله جيليا إلو نبذت صولو حليفه هابو زبل نجر بقى لي ترى له أبزي أبولس أمسي والله دحر كوريخا أبكرها صحي دحر عريبك لي ترى لي قال بقال نسيت أنت هتقول لها فقار ويدما مسلته والله خمانة سفرة يبكي لها خمانتي لذي حدا جناي ده سوايخا محرت كتجبر يخون محرت كتحتت يخون مقلت أفزل لي محدار أي ليونيو محدار أي ليونيو قيمتها دحر حديرو أزيون دخبري زخيد مالت لذي نديابلوس كسفرة أي تهابو شو قطر 3 رأيوه نتينا ما عند مدحان تحتهم كملوني أملاخ من فس قدس أيتيجوا بزلوا مريرن
ندرن كوران تعتعن صرفن مس كل خفات زبله كابخاتكم يرحى الى مالتي سلازي نت معات مدحان تحتم كل منفس قدس كاታይ تغبروا ايتو بيهو مالتي حجي كابز كل سبكتي ولا زي احسكم ما تخيلكم لو ما انت بتعمي يصبو محرت مالت تبديلك سخا محرت زي تحت تخينكا نو بديلك يقريتا زي تحت تخينكا تبديلك محرت زي تقبر تخينكا كلتين تنفصاميتات بزي صقامكا ديابيلوس ابخا سفرا يركب ابزوريخا خسفر يجمر اغاننتو خسفر يجمر انت خمس قبر دحر كرينا منفس قدس كابزخا باخا يغهي مالتي سلازي امونغو زنكلت زي انكوينكا مالتي برئسخا يخدلخا مالتي سماي قصرو خباخا خلعل شعب بقدي زخونه مالتي سلامنتاي اغزيابير ابلعل زي محر سب عبد تعقس يبلو لمنتاي خرينا مس بهاريو مسمو زصارر منقد سلتخيدلخا اغزيابير ناي محرت غيزي لو ناي محرت معالتات الله زناو حالكا سخا محرت كتكبر እንደገና ንሱ ንخمحرካ እግዚአብሔር ዝጽበያ ግዜላ ታትዕግስቲ ድሕ ተወዲያ ናብ ቅጽዓቱ ተኣቱ ቅጽዓት ድሕ ተወዲያ ግን እግዚአብሔር ሊተራሊ ሓለው የልዕል ማለት ስለዚህ ናባኻ ዝመጹ ሽዑ ተም ዘጽቡብ እዮም حنا سقاب تفدي مالتي سقاب مودة تعدها خفيلك سقاب تود تم تصوبول كأي مبزري خا صفر مالتي تم تصوبول كخا نحسيه يقول من أب فاينانس خا وقعها أب تعنا خا وقعها أب سلام خا وقعها أب حدار كا أب كله نحسيه يقول من باك كبا خازحي لابزري خا سفير له مالتي سلازي خبرنا أملاخون محرت زي مقبر أب قد ما أملاخ زعبية حتياتي منفس قدس زوجي له حتيات دياويلوس كأبزري خا سفر له حتياتي مالت سلازي أمونغو ختي خا دلخا بتين منفس قدس أوجي خيال لخا بتخا ديابلوس كأبل عليه خا حقاو مسرقي بالله مالتي أنت خجبر زدليون خجبر مالتي سلازي تقصر يلا كم تناب إيوب كيلو سخادو قيصير خيال لخا إكزابير كمي جيرز خاتو كم يلا نحج إكزابير قصرو دحرال علو سني زن سراويتي خسفر سراويتي بقى كابي خا خسفر جمر مالتي أجري سلازي محرت مقبار بالطعمي عقداسي ايو مالي سلازي كبرنا املاخون ما انتن قرب كتحزوني قلا بهيلات كنغروكم شعو مأتوا حساب بزعبه حانتي قصرت ختمان لبن منفس قدس كمي غيرو خمسه تحزون رينا مخنياتو زي محرت مقبارن زي مقبارن ناي لب غداي سلازخونه مالي سلازي لبي ا مصحف قدس كم حانت ختمايات مثل سلازي تلب دحر تحاريمو تلبخا املاخ دحر تفليو تلب دحر ناملاخ بحزي باللب خفق لب دحر كينو قصرنا يتسبتا خوينو له مالتي تلاعيلو فريسو له مالتي سلازي بزعبو ون كزاربه محرت مقبار مالت ون انتاي مالت مخوان خريه نرينا تا 7 ساعه شوعات تبل قصر دما انت خم تملكت كنرينا اذا ناي وونجيل ماتيس معرف 10 شومنت دما شوعات نطوتا بلعليا زلواون كما لاختكم دحريو زي محداغن اتوم زصبول كان كمي لم يمصو اب هيوت كانتا يغبرو ግን ቅድሚኡ ግን እግዚአብሔር ቶም ዘጽቡ ኸይመጽ ኸሎ እግዚአብሔር ዝገብሮም ነገራት ንዓኻ ንምድላው ንስኻ ብሓደጋ ከይትወድቕ ምእንትን ልብኻ ምእንትን ከለስስ እግዚአብሔር ታይ ከም ዝገብር ክንርኢና ማለት እዩ ድሕሪኡ እቲ ዘይምሕዳግ ዘምጾ ሳዕቤናት ድማ ሰለስተ ሳዕቤናት ክንርኢና ኣብ መወዳእታ ድማ ምሕረት ንኽትገብር ነባሪ ዝኾነ ምሕረት ክትገብር ምእንትን ክትከደን ዘለወኻ ሸውዓተ መንገድታት ንሰን ክንርኢና ማለት እዩ ኣምላኽ ተመስገን ይኹን ምሳይ ኣለኹም مساء لكم እግዚአብሔር ተመስገን ይሁን አጂ እዛ ምሕረት ማለት እዩ ናይ መጀመርታ መዝሙር ምስጋና ሓፍተይ ምስ መዘምራን ክትመርሐና ኮላ ምሕረት ኢላ ዘሚራ ምሽ ክብረና ኣምላኹን መን ኣለ ዘይተባረኸ ምሕረት ካይ ባቃ ኪኖ ምሕረት ካሲ ዝሓስቦ ወይ ዝጥምቶ ወይ ዘመላኽቶሲ የብለይን ኢሎም ዝምሩ ነይሮም ሕጂ ብዘይ ምሕረት ኣምላኽ ዝወፅእ ዝኣቱ ሰብ ኣብዚኣ ቦታ እዚኣ የለን ማለት እዩ ሕጂ እዛ ምሕረት ትብል ቃል ድሕሪኢኹማ ክብርና ኣምላኹን ናይ እግዚኣብሔር እታ ዝዓበየት ስሙ መሓሪ ትብል ቃል እያ ክብርና ኣምላኹን ኣሜን እታ ዝዓበየት ስሙ እግዚኣብሔር መሓሪ ፀጋዊ ክብርና ኣምላኹን እግዚኣብሔር ሓጢኣት ዝምሕር ኣምላኽ እግዚአብሔር ምትሕልላፍ ዝምሕር ኣምላኽ እግዚአብሔር ዓመፃ ዝምሕር ኣምላኽ እዩ ክብርና ኣምላኽ ስለዚ ንሙሴ ተሪኢኹሞ
بدبنا خاب سماي مسورده እግዚአብሔር بتقو حالف كلها እግዚአብሔር كزارب جميل እግዚአብሔር محارن ጸጋውን እንዳበለ እግዚአብሔር ስሙን ሙሴ خلاليو خلو ናይ መጀመርታ ስሙ እግዚአብሔር محارن ጸጋውን ክብርና አምላኹን ስለዚህ ናይ እግዚአብሔር ስትዛዓበየ ስሙ እንታይ እትልኩሞ ዝምሕር ጸጋ ዝህብ ዘይግባእካ ነገር አበኻ ዝገብር አምላኽ ማለት ስለዚህ ካለ ነገር ይሉ አይተላልዩን እግዚአብሔር محارن ጸጋውን ሕጂ አው ሰለስተ ኃጢአት ከም ዝገድፍ አው ተዛሪብሎ ከነብባይና ዘጸአት 34 ፓስተር ጆን ሐዊ ከም በለይ ዘጸአት 34 ቁጥሪ 6 እግዚአብሔር ንሙሴ ዝተገለጸሉ ማለት ስለዚህ አው ሰለስተ አይነት ኃጢአት እግዚአብሔር ዝምሕር አዝዩ ምሕረቱ ደረት ዘይብሎ አምላኽ ምዃኑ አው ንሪኦ ማለት እዩ አምላኽ ተመስገን እዩ እግዚአብሔር ድማ ብቅድሚኡ ሓለፈ አወጀኻ እግዚአብሔር محارن ጸጋውን አምላኽ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ለውሃትን ሓቅን ክሳዕ ሽሕ ወለዶ ጸጋ ዝሕሉ ዓመፅን ምትሕልላፍን ሓጢአትን የቕረ ዝብል ግናኸ ንበዳለ ከም ንጹህ ዘይርኢ ሓጢአት ኣቦታት ደኣ ኣብ ደቅን ክሳዕ ሳልሳይ ክሳዕ ራብዓይ ወለዶ ዝቐጽእ ክብርና አምላኽ ስለዚህ እዚኣ ንሙሴ እግዚአብሔር መጀመርታ ተገለጸሉ ስምያ ስመይ መሓሪ ጸጋዊ ኢሎ ክብርና አምላኽ ኣነ ንኹራ ደንጓይ ክብርና አምላኽ በዓል ሓቅን ለውሃትን ኢሎ ክብርና አምላኽ ድሕሪኡ ታተገርመኒ ነገር ኣብዚኣ ዋይ እግዚአብሔር ዘበለትኒ ዓመፅን ምትሕልላፍን ሓጢአትን ይቕረ ዝብል ኢሎ ክብርና አምላኽ ዓመፅ ሓጢአት ምትሕልላፍ ናይ ድኻም ሓጢአት ናይ ባህሪ ሓጢአት ደይ መደልካ ትገብሮ ሓጢአት ነዚ ኩሉ እግዚአብሔር ዘይክልከል አምላኽ ክብርና አምላኹን ኣብ ሓጢአት ቀጽሪ የብሉን ኣብ ምትሕልላፍ ቀጽሪ የብሉን ኣብ ዓመፃ ቀጽሪ የብሉን ናይዚ ኩሉ ቀጽሪ ተሒሱስኒ እንታይ ዝገብር ማለት እዩ ዝምሕር ምሕረት ዝገብር አምላኽ ክብርና አምላኹን ነዚ ዓመፀ ሰብ ምሕረት ዝገብር ሓጢአት ንዝገበረ ሰብ ምሕረት ዝገብር ምትሕልላፍ ከዓ ኮነ ኢሉ ዘይመደይሉ ሓጢአት ንዝገብር ሰብ ከዓ እንታይ ዝገብር ዝምሕር አምላኽ ስለዚ ንምሕረት አምላኽ ደፊኡ ደው ዘብሎ ድኻም ሰብ ባህሪ ሰብ የለን ክብርና አምላኽ አሜን ሓጢአት ተሰራሕኻ ምሰነሳሕኻ ምሕረት ዝህብ ምክንያቱ ሓጢአት ማለት ዕላማ ምስሓት ማለት እዩ ኣብዚ ድኹም ስጋ ውዱቕ ስጋ ስለ ዘለኻ ሓጢአት ክትገብር እግዚአብሔር ባህሪኻ ስለ ዝርድኦ ሓጢአት ክሰርሕ ከለኻ እሞ ምሰነሳሕኻ እግዚአብሔር ሓጢአት ይሓድግ ብባህሪኻ ከዓ በቃ ከምዚ እከይ ኮይንካ ከዓ ከም ገለ ነገር ከዓ ጥውይ ኢልካ ከዓ ዓመፅ ክትገብር ከለኻ ድማ እግዚአብሔር ከዓ ምሕረት ይገብር ደይ መደይልካ ሎማዓንቲ ነዚኣ ከብክያየ ርግፅ ኣቢለየ ዝኸይድ ኢልካ ከዓ እታ ሓጢአት እያ ምስ ገበርካ ከማን መንፈስ ቅዱስ እንታይ ይገብር ኣብ ምትሕልላፍካ ከይተረፈ ከዓ ምሕረት ዝገብር ኣምላኽ እዩ ስለዚ ራይዎ ዓመፅ ዘይክልክሎ ምትሕልላፍ ዘይክልክሎ ሓጢአት ዘይክልክሎ ምሕረተኛ ኣቦ እዩ ክብርና ኣምላኽ ንምንታይ ተይልኩምኒ ስሙ እዩ መሓርን ጸጋውን እዩ ስሙ ባህርያቱ እግዚአብሔር እንታይ መሓሪ እዩ ክብርና ኣምላኹን ስለዚ እዛ ምሕረት ትብል ቃልስኒ ናይ እግዚአብሔር ዓብይ ስምን ባህርን ዝሓዘት ነገር እያ ክብርና ኣምላኹን ስለዚ ምሕረት ክንብል ኮለና ክብርና ኣምላኹን ናይ እግዚአብሔር ስም ይብለኩም ኣለኹ እንደገና ከዓ ናይ ኣምላኽ ባህሪ እዩ እቲ ክርስትናና እውን ድሕሪ ተሪኢኹሞ በዛ ዓብ ቃል ዝቆመ ክርስትና እዩ ክብርና ኣምላኹን እግዚአብሔር ኣምላኽ ንዓለም ክዓርቃ ምስ ደለየ ኣብ ወዱ ምምፃእ በይንቲ ቃል ዕርቂ ይመስለኩም እግዚአብሔር ኣብ ክርስቶስ ኮይኑ ንዓለም ምስ ርእሱ ዓሪቕዋ ኣብቲ ኣቦየ ዝገብርዋ ኣይፈልጡን እሞ ኣይተሓዘሎም ዝብል ቃል ዕርቂ ኢየሱስ ክርስቶስ ኣብኡ እዩ እግዚአብሔር መስገን ኣብኡ እዩ ንዓለም እንታይ ገይርዋ ተዓሪቕዋ ክብርና ኣምላኹን ኣብኡ እዩ እቲ ምድሓን ተረኺቡ ማለት ስለዚ እዛ ምሕረት ትብል ነገር ተሪኢኹማሲ ሓደ እታ ዝዓበየት ክርስትናና ዝቆመላ ቃል እያ ካልእቲ ድማ ናይ እግዚአብሔር ስምን ባህርን እያ ስለዚ ሰብ ምሕረት ምግባር ክኣቢ ከሎ ቃል ብቃሉ ምስ ባህሪ እግዚአብሔር ምስ ስም እግዚአብሔር ምስ ዝደሓነሉ ምድሓን እንታይ ይኾን ኣሎ ይበኣስ ኣሎ ማለት እዩ ኣብዘይ ምቅዳው ኣቱ ኣሎ ምስ ስም እግዚአብሔር ኣብዘይ ምቅዳው ኣቱ ኣሎ ኣሻፈረኝ ኣነ ኣይምሕርኒ ክትብል ከለኻ ምስ ስም እግዚአብሔር ትፃባእ ኣለኻ በቃ ምስ ዝደሓንካሉ ቃል ዕርቂ ትፃላእ ኣለኻ ማለት እዩ ስለዚ እዛ ስዋ እዩ እግዚአብሔር ኣብ ልዕሊ እቶም
زقيومون محرز زي قبرو سبات تعجز بزح يقولون أمنا بهارياتو كوا تصوار كنسو جن أم محرت مقبار ني مقبار تاريخهم جن بالتعمي إجزابير كالتيفو أكشن وصد مالتي من تايت لكم بسموس لازم تسخايو بتسخات نبرة زلخا نبرة سلازم تسخايو 99% كيراها حنت برسنت قلت ريئها حوخا تحنق سلازلخا سئلو زريئة كانوا قصيلا سلازي بتعمي أقداسي مالتي كبرنا عمله نبتا 7 ساعة شوعته كن كيد ذا 7 ساعة شوعته نبت وانجيل ماتيوس كل ملاسين عمو أبتاع إسران كلتان باستر جون حاوي تنبيب كالي كوفي الكات دلخا تزي كونه دحنا نمون كم بوخلي يسوس بولو كساع 7 ساعة شوعات تنبر كساع شوعات ساعة أي بلا كان كبرنا أملاهم إذا قصر زيا نتبي مغيرو زمسات قصريا خبرنا أملاهم 7 ساعة شوعات نايسا ما يقصريا خبرنا أملاهم 7 تاريخهم እግዚአብሔር ስርሑ ጀሚሩ ስጋብ ዝውድእ ዝወስደሉ ቁፅሪ እዩ ሸውዓተ ኸ እግዚአብሔር ስርሑ ጀሚሩ ክውድእ ከሎ ኸ ፍጽምንኡ ዝገልጽ ቁፅሪ እዩ ማለት ስለዚ ሰብዓ ናይ እግዚአብሔር ቁፅሪ እዩ ሸውዓተ ኸ ናይ እግዚአብሔር ቁፅሪ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ምድሪ ሽዑ ገኒኑ ዝነበረ ቁፅሪ ሰለስተ እዩ ትምህርቲ ፈሪሳውያን ሰለስተ ግዜ ምሕረት ግበርኒ መዓልቲ እያ ጴጥሮስ ካምፂኻ ሸውዓተ ገይሯ ፍጽምና ስለተረድኦ እግዚአብሔር ግን ኢየሱስ ክርስቶስ ግን እንታይ ኢልዎ 7 ساعة شوعته كبرنا أملاهم إذا قصر زيا نحجي نابس أجا تغيير قصريا آمين نحجي نامن تاي تغيير ناب قصري حدا محير اللخو كلتا محير اللخو سلسة محير اللخو قبل كله حجي أجا جن كبرنا أملاهم حدا خلتا سلسة يلوسي سقاب 409 بتصح مالتي لما عند 409 زبد لك حساب يلا الله ديو 409 جيزة زبد لكم مالهم عندي ها ويملو معانتي خشن دحكون كوعلا لوتسب ملو معانتي سقاب أقرز ذكر سلازي إذا قصر زياسي كبرنا أملاخون نتبت مدري زنبرة تمرت حقي تاي زقبري زفرس قصرية خبرنا أملاخون سلسة زبها ليلن شوعة زبها ليلن 7 ساعة شوعة كبرنا أملاخون 7 ساعة شوعة قصير كاي تودونيها سلازي نحق قصرونا يكونن سلازي هايمانوت بقى مانت حقي حدا كلته سلسة بلكا صقاها 409 بلكا كبرنا أملاخون بوكس يبولون صقا بوكس يبولون سلازي كبرنا أملاخون أي بلكاني ناتكا قصاصرا يبلين أنا خابل عليه له خبرنا أملاخون نايتو ممهران قصري يبلين ناتكا قصرون إكس قبر لهون ناتي قصرجن 7 ساعة شوعات خبرنا أملاخون نحقي بصقا زقمت القصري خبرنا أملاخون آمين نحقي بصقا تاي زقبر زقمت المالت كالكوليشن زبها نغير يلن حاجة كلتا سلسة ناي كالكوليشن نجاري يكونن محرت ناي هوت نجاري كبرنا أملاهم ناي تسقى نجاري له زقمت على قصريو كبرنا أملاهم تا كالية دمّا 7 ساعة شوعة دمّا لاميك زرقي كائل قتال مالتي شاي ولولو ناي كائل لاميك كائلو مالتي نبوي كائل سنكفة كائل شوعة جيزي حنا يفدي تبعيلو يلو مالتي أنا جن كم زرق قائل جن يلوم خبرنا أملاخون كبرنا أملاخ كاي بالنزي أنا جن كويتا سكسوس لازم فرصة قصري خبرنا أملاخ إلى مالتي نحن مبدأ منفسي شوعة 7 شوعة كله نزمر مالتي نقائل أبوي نعوز تنكفو شوعة في حنا مفتاي يفدى تبعي ليرويلو نعايز تنكفى جن يلو مالتي نعاي أقرأ عيني ويدما أبزع عيني قلت زنجر زجبر السب جن يلو مالتي 7 شوعة ساعة حنا فديلو مالتي سلازي تنايبوز نبرة نبوز تبع حلقاسي السوق إنك جرمكم سبقة له سلازي ننستو يدرف لنا له ننستو حقوس يدرفو درفيو إذا جرمكم نايم مصحف قدس أما مصحف قدس دلله درفيو لا ميكس بوله ننستو أكيبو يدرفو درفيو تايب بحال مسلكم سحول سيف درفي سحول سيف ناي لا ميك بحال سلازي سبقة له سني دم أفسيسوس منهم عجب زي بوله
نبوي زتنكفه شوعات حنا يفدى تبهيلي نعايجن أبزا زوري زقرب السبقن يلو مالتي خمس حج ميت وطرح حدا يدل هدي يكونه 7 شوعات تنجيزي زخيري يلو مالتي 7 شوعات تنجيزي كيدا حدا زفدي يلو مالتي لازم نحيدا مفداي قصرين يلو لازم قوي تاخ أمس أبيلو نهي محرد قصر غيره آمين شوعات صعب لكاني 7 ساعة شوعات يلو خبرنا أملاخو لازم زخاء نتني حنا مفداي زنا برا قصر خا أنت غيره دفيوه خبرنا أملاخون أمتا زفترة 4 الساعة توصل لي خا باسر من تنكر دانا تصبو غيره لازم أجمرت هاي لكم نحقي نبص أجاز غير قصريو كلايكا نحنا مفداي منفسكا نامناي محرات منفس زغير قصري زي 7 ساعة شوعات نكايل شوعته كعبت هنا انت فديوس نلاميك كا 7 شوعة كعبت 7 شوعات كعبت يلو دما أدام مليسون سبيتو فلتا بكا دحان سلازي نحنا مفداي كفؤ منفسيو سلازي قويتا شدشة جيزي سوسا قبل خنيرو 5 جيزي 4 قبل خنيرو 7 ساعة شوعاته كبرنا أملاخون نت بمغيرو زمس قصري مخانو سلسردأي كهارمو زلو كهارم سلدلي مالتي نابلامي كيدو قصر أفريسو نابت متفريساوين كيدو خا قصري أفريسو كبرنا أملاخون أمو داتا كمنا أملاخ محرت كن محر زلنا محرت مخانو من تنكريجن أب دانيال تقصري علىنا 409 زبل قصري أب دانيال علىنا 9 باستر جون حاوي كتب بها وأنا خم بها دست بالكالة دانيال 9 سلازي نتا 7 ساعة شوعات يزجلس دلخو إذا قصر زي أي لكم نت بمغيرو سرنك الزخون اللوتي تمس قصري خبرنا أملاخون نحدا مفداي تايتقبر تحرم نحقي نكالكوليشن تحرم بهارك زي أبيركا تلا بس قصري خبرنا أملاخون آمين هراي باستر جون حاوي أم بمل نعلوت مودعتا كجبرو حاتيات كودا أبسا كعرق زل علماو صدقي كأتو رأيين تنبيتن كحتم ناي قدسان قدس دما كقباسي أب هزبخان أب تقدس تختماخان 7 سمون تمديبويو 7 سمون تمديبويو ريهم زحجي እግዚአብሔር ግብሩ ጀሚሩ ዝውዳሉ ቁጽሪዩ እጃ አብዝራእይዎ ንዕልወት እግዚአብሔር መወዳእታ ስጋብ ዝገብረሉ ንዕልወት እግዚአብሔር ታክገብር መወዳእታ ስጋብ ዝገብር ሓጢአት ስጋብ ዝውድእ አበሳ ክዕረቕ ዘለዓለማዊ ጽድቂ ካኣቱ ራእይን ትንቢትን መወዳእታ ረኺቦም ክሕተሙ ناي قدوسان قدوس دما كقبا يسوع كريستوس ودا أملاك يا آمين إذا نقص دما ناي نقصناتو أوفيس ماتيو سجابز ماتس مالتيو أبا هزابن أب هزبتاتن أب تقدسهم ختمان 7 سمون تمديبو يلو دما ناي دانيال قصري يبولو سلازي تا 7 سمون أبنو سوكف سمون تا حنت سمون كناي عمتات زحزتها شوعة عمتان زحزتها سلازي بناي مصحف قدس تمهارو حجي نحنا ابت مبل جماجم سوسان شعتن صومون علينا قريبنا دلنا تا 7 صومون معاسيا تملا تراي مكرا شوعة عمت مسمصه كملا يو شعوت قبو بمولو حيلو بنكسنته خمصي مالتي سلازي እግዚአብሔር ኃጢአት አወጊዶ ኩሉ በደል አወጊዶ ናይ ኃጢአት ነገር ኩሉ ጸራሪጉ ወዲኡ نتقبو أبكد مقدسانو قبيو مخروز ودالو قصري خبرنا أمناكم 7 سومن يلو نفسه كف سومن كا شوعة عمت حزام سلز سرح بحما 409 عمتات يا مالت سلز ريخم سقيلو بيتروس حتيتني إلو زوج قال أيكونن خبرنا أمناكم السو ملكوتي خبرنا أمناكم يفلتي دحر بايتان يتحطو يفلتي سلزي فريساويان سلسلهم كمهرو فلتيو بيتروس شوعته لولو شوعته ساعة بلا كاني 7 ساعة شوعته قبل كله
ንሕጊ ይሃርመሎ ንሃይማኖት ይሃርመሎ ንሕነ ምፍታይ መንፈስ ይሃርመሎ ባህሪ ናይ እግዚአብሔር ካ ይዛረባሎ ክብርና አምላኽ ናተይ ቁፅር ክነዩ 409 ክብርና አምላኽ ስለዚ 77 ማለት ነዚ እዩ ዘመልክት ክብርና አምላኽ ስለዚ ሸውዓተ ዝበሃል ነገር የለን ማለት እዩ ናይ ሰብ ቁፅሪ እዩ ናይ እግዚአብሔር ግን 77 ሕጂ አይ ቲንክ በዚያ ይኹድ መስለን ብዙሕ ክቅፅል ኣይክእልኒ ሕጂ ናብተን ናይ ወንጌል ማቴዎስ 18 ካብ 21 ስጋብ 35 ዘለዋ ኣገደሲ 7 ነጥብታት ከሪአኩም ክፍትኒ መጀመርታ ኣብዚ ዓውደ ጽሑፍ እንተሪእናዮ መጀመርታ ንዕዘባ ቃል ኣብታ 35 ዘላ ቃል እያ ነፍሲ ወከፍኩም ነንሓው ትብል ነገር ኣላ ነፍሲ ወከፍኩም ነንሓው እታ በደሉ ኢላ ዘላ በደላት እያ ኣብ እንግሊሽ ተሪእኹማ በደላት ምትሕልላፋት እያ ቁፅሪ ብዙሕ እዩ ማለት እዩ ስለዚ ካብዛ ናይ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18 ተቀዳመይትን ወስታ ነጥብ እንታይ ኩሉ ሰብ ንኩሉ ሰብ ብዛዕባ ኩሉ በደሉ ክሕደገሉ እግዚአብሔር ይደሊ ማለት እዩ ኩሉ ሰብ ንኩሉ ሰብ ናፈለኻ ገጽ ኣድልዎ እናገበርካ ኣብ ሰብ ገጽ ኣድልዎ እናገበርካ ኣብ በደሉን ገጽ ኣድልዎ እናገበርካ እዚ ክምሕሮየ እዚ ከኣይ ምሕሮን ይደይኮነስኒ ኩሉ ሰብ ንኩሉ በደሉ ክሓድገሉ ናይ እግዚአብሔር ትእዛዝ እዩ ኩሉ ሰብ ንኩሉ ሰብ ብዛዕባ ኩሉ በደል ኣሜን ክብርና ኣምላኹን እዚኣ ሕጂ ኣብ 35 ከሪአኩም ማለት እዩ ኣብታ ማቴዎስ ሞ ንኺድ تا 35 رأيوا باستر جون كان بباي ده حرب انجلش كاخت قبل اللي خابر ريحوي اذا ماتيوس يسران حدا 35 نفس وكفكم ننحو نتبدلوا ببلبكم يقرا انت زي بالكم له السماياوي ابوي دما كمو كغبركم اجريكم نتي بدلوا تبل قال اجنا بانجلش مسقيره اختريواهم أبي إنجليش تغييرها تخليها بري هاي راي واقع أي راي عسى شو منت 35 أوكي عربي عدلا راي وا تموت تعتقد لا راي وا ترس باسس يعتبر ترس باسس ኣብ ትግርኛና ቶም ኣቦታት በደል ኢሎም ኣለዉ ኣብቲ መቦቅ ቃል ኣብ እንግሊሽ ተሪእኹም ሞኹን በደላት ብዝሒ በደላት እዩ ሲንጉላር ኣይኮነን ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ንኩሉ ሰብ ኩሉ በደሉ ይቕረ ክብለሉ ናይ እግዚአብሔር ትእዛዝ እዩ እዚኣ ዘይገብር ሰብ ምስ ኣምላኽ እንታይ ኮይኑ ኣሎ ምስ ስም ኣምላኽን ምስ ባህሪ እግዚአብሔርን ይራፀም ኣሎ ማለት እዩ كل سب نخل سب كل عينة بدل ترس باسس مالتي بدل حنت بدل ليكونا نو حج سابزي حويل كادرت تقبروا لنا قريلا كل عينة بدل دايما ليلو زقبر لك دخيمو زبدلك عمز أن يخوين زبدلك تحاد قول له بقى كان عجائب لك أنا من قدك زيابيري ما نالس هالخو تبلت لها أنا محرت እግዚአብሔር زأتون زوج أنا زلوا تهلكا زي قديت الله تكا نخل سب كل عينة حاتياته تحدك قديت أخي بقى تسأجا حدش كيلان يتقل بكاي بقول كيلان يكون حدش كيلان يتقل بكاي زي ما اسمه زي أتتحيسه كبارة لازم كل سب نخل سب تفوتهم تفكرهم تحدي يكون نخل كل عينة بدلك تحدك قديت أخي قدامي تنتبه زي عملتي كاليت دما اتهم محرت زي قبرو محرت نمقبار زدونقيو قيمتا قبلبهم حيزهم زرقصو زتسو سبات بعينتك زيابير كالرأي خلو اكويات زيابير دفنفونهم سباتي لبك زيابير دفنفونهم سباتي ولا ولد يخونوا ولا دلاي يخونوا مغنياتو بسومي خاك زيابير ولد كينكا نسمك زيابير تتصارت لها ولد تخينكا
نبهار እግዚአብሔር نبهار بوها تتصارت لها دقالي خمبر ولد يكون كان فاهم املاخ ማለት ስለዚህ እግዚአብሔር ክሬካ خلص እኩይ ሰቢኻ በቃ አታ እኩይ ጥራሕ ይخبለካ ዝኽእል እግዚአብሔር ምክንያቱ ጽድቂ አይጥንን እግዚአብሔር ምሕረት ምግባር አቢኻ ኣለኻ እግዚአብሔር ብምሕረቱ ጽይርካ ኣሎ ብምሕረቱ ዝእትወካ ዘሎ ካብ ውድቀትካ ዘልዕለካ እግዚአብሔር አታ ጎይታ በዲለካን ዝበልካ ምሕረት ዝገብር እግዚአብሔር ደይረብረበ ዘይደኸመ ገጹ ዘይለወጠልካ አምላኽ ኢሪኻ ሰብሮ ዘለኻ ንሓውኻ ተሓንቆ ስለ ዘለኻ ማለት እዩ ስለዚህ ራእዩ ተማሒሩ ዝወፀ ውጽ ኢሉ ኸ ንሓው ሓንቕ ከሎ ዝረአየ ሰምዐ ንጉስ ስቃይብን ከመይ ገይሩ ዝቕብል ስለዚህ በደል ቂምታ ሒስካ ክትሓድር ክትድቀስ ክትስእ ከለኻ እግዚአብሔር ገጹ ኸዊልልካ ከም ዘሎ ኣነ ሕጂ ከም ናይ ኣምላኽ ሰብ ነግረኩም ኣለኹ ምክንያቱ እግዚአብሔር ሰብ ኣይኮነን ብስሙን ብኽብረቱን ብባህሪኡን ዝመጾ እግዚአብሔር ከምዚ ለመጨለ ኣይኮነን እግዚአብሔር ናይ ዲፕሎማሲ ኣምላኽ ኣይኮነን ጻድቕ እዩ ክብርና ኣምላኽ እከይ ንምርኣይ ዕንቱ እንታይ ንጹሃት እየን ክብርና ኣምላኽ ንጹሃት እየን ስለዚ ኣታ እከይ ኢሎት ንጉስ ነቲ ባርያ እንታይ ኢልዎ ኣታ እከይ ስኻ እከይ ኢኻ ኢልዎ ስኻ እንታይ ኢኻ እከይ ኢኻ ኢልዎ ሳሴቲ ብጣዕሚ ሓደገኛ ኣምላኽ بمكرا بصبا كو خنحلف زيدلينا املاخ انتخونه ولا تبدلنا اندابلنا እግዚአብሔር እስኻ ምሕረት ስጋ ብትገብር ይጽበ ንዓኻውን ኣብ ልዕሊ ተሓጢኣትካ ከምሕረካውን እግዚአብሔር ትልቡ ኩሉ ሃቆም ምስኻ እንተኾነ ማለት እዩ ምሕረት ምግባር እንተ ኣቢኻ ኣብ ቂምታ ተጸኒዕኻ ግን እግዚአብሔር ተሓንቲ ማራጽ እንታያ ንዘጽቡልካ ይሕሊፉ ዝባካ ንዘጽቡልካ እንታይ ገይሩ ይሕሊፉ ዝህብ ማለት እዩ ዘጽቡልካ እግዚአብሔር ይሕሊፍ ይህብ ቶም ዘጽቡቡ ድሓር ክንሪኦም ኢና እዞም ዘጽቡቡ ቀጽር ዘፍርሱ መናፍስቲ ዕጥቂ ዘፍትሑ መናፍስቲ ድሌታትካ ዝቕይሩ መናፍስቲ ኮይኖም መፁ ማለት እዮም ኣብ ዙርያኻ ቀጽርኻ ንምፍራስ ይእከቡ ቀጽርኻ ምሰፍረሱ ከዓ ዕጥቅኻ ክሕድጉኻ ከዓ ምሳኻ ኣብ ዙርያኻ ይመላለሱ ዕጥቅኻ ቀጽርኻ ፍሪሶም ዕጥቅኻ ኩሉ ምስ ሕድጉኻ ከዓ ድሌታትካ ወሲዶም ናትካ ነገር ኣውፅኦም ናቶም ነገር እዮም ዝእትውኻ ማለት እዩ ማኒፕሌት ክገብሩኻ ይጅምሩ ማለት እዩ እዚያ እዚ እንዳበሉ ኣጋንንታዊ ዝኾነ ናይ ጸልማት ሓሳብ እንዳኣተወሉካ ይመፁ ማለት እዮም ከምቲ ኤሳው ንሓው ንኽቆትሎ ሓሳብ ዝኣተዎ ማለት እዩ ከምቲ ይሁዳ ንክርስቶስ ሕሊፉ ንኽህብ ሓሳብ ሰይጣን ኣብ ልቡ ከም ዘእተወሉ ማለት እዩ ስለዚ ድሌታትካ እንዳውፁ ድሌታቶም እዮም ዘእትውሉካ ማለት እዩ ስለዚ ራእይዎ ቀጽሪ ዘፍርሱ መናፍስ ኣለዉ ዕጥቂ ዘፍትሑ መናፍስ ኣለዉ እንደገና ከዓ ድሌታት ዘበለ ኩሉ ከዓ ኢንፑት ዘእትውልካ ከዓ ዝመልኡኻ መናፍስኻ ኣለዉ ማለት እዩ ስለዚ ምምልላስካ ልብኻ ዝቕኖ ዘብሎ ዘበለ ኩሉ ኣጋንንታዊ ሰይጣናዊ እንዳኾነ ይመጽእ ማለት እዩ ሕነ ናይ ምፍዳይ መንፈስ በቃ ኣብ ልዕሊኻ ከምዚ እንደግበሮ ወላ ደቂሱ ከሎ እንደኻራእ እትበሉ ከይተረፈ ክበጻካ ኽእል ኢኹም ሓሳብ ሽዑ ትነጽገሉ ሓሳብ የለን በኢየሱስ ክርስቶስን ትብለሉ ስልጣን የለን ተገፊፍካ ስልጣንካ ተገፊፍ እዩ በቃ ስለዚ ኣብኡ ግን ክንበጽሕ እግዚአብሔር ኣይደልን እዩ ማለት ስለዚ ናብ ዘጽቡ ይሕሊፉ ሂቡ ስጋብታ መወዳእታ ዕዳ ተኸፍለኒ ኣብኣ ኹን ኢልዎ ማለት እዩ ሕጂ ራእይዋ ኣብዚኣ ሲ ካሓተኩም ማለት እዩ ቁፅሪ 34 ሙንኺ 34 ፓስተር ጆን ሓዊ ከተንብባ ኢኻ ጎይትኡ ኮርዩ ኩሉ ዕድኡ ክሳዕ ዝፈዲ ንዘጽብብሉ ኣሕሊፉ ሃቦ ሕጂ ሪኢኹም ዕድኡ ክሳዕ ዝፍደድ እዩ ዝብል ዘሎ ላ ዕድኡ ስጋብ ዝኸፍል እዚኣ ናይ ማቴማቲክስ ሕቶ እያ ጆኹም ዕድኡ ስጋብ ዝኽፈል ድዩ እታ 1% እታ 100 ዲናር ወይ ተን 10,000 ስጋብ ዝኸፍለን ከቢድ እዩ ከቢድ እዩ ከቢድ እዩ ዕዳኻ ስጋብ ዝኽፈል 100 እያ ዕዳኻ ስጋብ ትኸፍል ግን ክንይኻ ክትኸፍል ሽዑ 10,000 ሪኢኹም መንገድኻ ተንውሕ ኣምላኽ ንዓኻ ዘዳለዎ በረኸት ዓፂኻ ያለኻ በዓልኻ ማለት እዩ ሰማይ ሲ በቃ ኣስራ ዝኾነካ ማለት እዩ ሰማያትካ እንታይ ይኸውን ኣስራ ዝኸውን ማለት እዩ ነቕ ዝብል ነገር የለኸውን ኣብ ሂወትካ ማለት እዩ ግን ከምቲ ዝበልኩኹም ስጋብ መፅበብቲ ዝመፁ ግን
እግዚአብሔር ብጸጋ ምትዕግስን ግን ይጽበየካ በዲልካ ተለኻ በዲለ ኢልካ የቅሬታ ክትሓትት ተበዲልካ ተለኻ ኸዓ ወለኻ ልብኻ ደም ይኸሎ እግዚአብሔር አምላኽ በቃ ክምሕር ደግፈኒ ይሕለፍ ክሓድግ ደግፈኒ ስጋብ ትብል ናይ ጸጋ ግናደ ሳይት ኣለኻ መዓልታት ክኾና ኽእላ ኣዋርሕ ክኾና ኽእላ ሰሙናት ክኾና ኽእላ እግዚአብሔር ይፈልጥ ማለት እዩ እታ ቀጽርቲ ድሕር ሓሊፍካ ያ ኸይትካ ግን ሽዑ ተመን ጥራሕ ይዝነኽሰካ ምክንያቱ ነቲ እግዚአብሔር ከሊልልካ ደሎ መኸለሊ ነቲ መካብያ እንታይ ጌርካ ኣለኻ መካብያ ናይ እግዚአብሔር ትዕግስን ምሕረትን ጥሒስካ ኸይትካ ኣለኻ ኣይምሕርኒ እናበለ ልብኻ መዓልቲ ንመዓልቲ በቃ ይጭክና ኣሎ ማለት እዩ መካብያ ዘፍርስካ እንታይ ይነኽሶ በቃ ተመን ይዝነኽሰካ ማለት እዩ ስለዚ መፅበቢ ይጅምር ማለት እዩ رابعي كابزا ناي وانجيل ماتيوس حساب النريا رابعي حساب دما كم تعانتو يزولكم እግዚአብሔር ነቲ ዝቕየም ቂምታ ዝሕዝ ምሕረት ዘይገብር ሰብ ዓብ ትዕግስቲ የብሉ ፈጺሙ ትዕግስቲ የብሉ ናይ እግዚአብሔር ትዕግስቲ ክትፍትኑዋ ተደሊኹም ተቐየሙ በቃ እግዚአብሔር ሲ ኣብዚ ምሕረት ዘይምግባር ኣብዚ ኤርያ ናይ ቂምታ ምሓዝ ቂምታ ሒዝካ ምሕዳርን ምውዓልን كجرمكم عبت عكس زبها النجار يقولون እግዚአብሔር فتصيم يخعكس ذيك سمون ده تبالا شو بحريون ده تبالا شو سني حلو حدرن زوعلن كقنين زخل أملاخ أيكون نجرمكم أتنوجس زيا زربا زيا مسمع أي وعلى أي حدره أنت خفوا يلو نبذ تصوبوا لي حلي فيه وما نتس لازريهم تعكس يجبره شلل يلونه حلفه مالتي لازم تعرف عيتنا تطري وادمه متكلات ينقركم للخو مالتي ازي مصببتي كا زو مصببتي نتسب كم يجرم كم زصبولو دحر كنرينا غيزيتلنا تزي كوينه تقصابي لي حلفه كم زي حنت حرس كتحرس كل تتصعرو صعري نوعا تقلص تقال أبو إنجيل ماتيوس شومون تلا أب كلاي بيتروس معرف كل تلا سب مكرخ حلف كل الساقي والصياد أب رأي عسر تخل تلا تا وتولد سبيتي نختولد تسعرو تعري يلو الله أب رأي يوحنس معرف إسرا دما እግዚአብሔር ንሰይጣንን ንመላእኽትን ናብቲ ሓውቕ ላይ ምስ ደርበዮም ድማ ንዘል ዓለም ዝኸውን ቃንዛን ስቃይን ማለት ስለዚ እዛ ቃል እዚኣ ክገርመኩም ኣብ ወንጌል ማቴዎስ ዘላ ኣብዛ 18 ዘላ ንሳያ እቶም ዘፅቡቡስ ነቲ ሰብ ከፅቡቡሉ ከለውስ ኣብዚ እንሪእን ዘለና ምዕራፋት ዝነገርኩኹም ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 8 የለኩም ኣለኹ ደለይዋ ኣብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 2 ላ ኣብ ራእይ ዮሃንስ 12 ላ ኣብ ራእይ ዮሃንስ 20 10 ላ እሰያ ተቃል أبزم كله نلوا سبيت تتصعر كلها حيلة تتصعروا تعري كم تعري من الصعوبة مالتي كم كريستيانات أبتجيتي بمكره حلف خلو دسقي وزن ورو سكيات دما نسون تجلسه أجي نزو خلو انتهى يمصو انتهى يمصو شارشيت دما تعانتو يزبلكم مساعة ما ساسليه እተን ዕዳኻ ብሙሉአን ከፊልካ ስጋብ ዘይወዳእ ኸይን ድማ እቶም መጽወብ ትብል ዕዳኻ ስልጣን ኣለዎ እሰን ምስ ወዳእ ኸይን ስቶፕ እግዚአብሔር ታይብል ስቶፕ ያክል ይብል ማለት እዩ ምስ ተነሳሓኻ ስቶፕ ምስ በለ እግዚአብሔር ጸላእትኻ ካብ ዙርያኻ ፋሕ ብትን የብሎም እግዚአብሔር ክብርና ኣምላኽ ስለዚ እንታይ ገደሰካ መጽወብቲ ዙርያኻ ክሰፍሩ ትፈቅድ ማለት እዩ ንምንታይ ሌጋል ግራውንድ ሕጋዊ መሰል ንሰይጣን ትህቦ ኣብ ዙርያኻ ክሰፍር سراويتو خسفر نمنتاي تاي قدشكا صحي تعربكا بقى تمحر ابوخاتو خينو تمحرو اديخاتو خينا تمحرا بنئسنتك خلا تزربتك زبدلتك وي زبدلكا تخينا تمحرا ابوخا بنئشتها خلو زقدقطكا ولا قال حج ولا بهيوت تزيله تمحرو بعلت بيتكا تخينا تمحرا بعل بيتكي ونكمو تمحرو مالتي بعل بيتكون انت بدلكي انت ساقيكي كم زي تربح انت قوصركي ببزح ነገር تقصعكي محريو بزي وعل بزي حدر مالتي كبرنا عمنا طريله ساعتي يا خيت سلازلو ابتا سب نختي كتمحرلو ما انت نحج خنسجر انا كابزي وصينا
ناب كالي خنسجد نسب محرو زلي خامد دلوات الله تقدامي تمدلاو انتها لبي تاخذ قبر لك كتدالو لك لبخا تخفتو نسخه لبخا تعصو نسخه بقى لبخا كتمحر تلليخه لبخا كتدالو تخ نسخه امبر غربيت كا يدالو لك كالي سبا يدالو لك سلازي ناي لبي قلفس ابت سبا يدلا كتمحر دحر دليخاس لبخا كتدالو وسي ناتكا بقى زي از قبرلك نغس يلن املاح كم تعانت يزولكم تتوجد أخايا توجدي أخال لخا يمتحس كال لخا خبلك خالي ويد ما سب بديل كال لخا خبلك خالي لب مخفات جن ناتكاي نتسب تسين نخن محر بلب خان نخت محر ناتكاي تزبدل زقص الأكل كا لبي معنا سلازي تمحرت كاب لب خجمر سلازلوه نباري محرت كت محر سلازلك نباري حق إنها زخونة تتعيسي الكا يقرأ تحت حتى سلازلك تمجمرتا لبنا كدالو يقبوا مخناتو أتا 35 تاريخهما بلبهم يعتبر 35 موت عليه بيرخد حوي 35 وانجيل ماتيوس بلبهم يعتبر رايوه أبزي حجي بلبهم ريهم يقريت خامتا يجمر كم زنا يبوي حدقة أنا يدي حدقة يكونن ها حدقة دفونو زنا يبوتاتنا أخيدو خون خلينا بوتاتنا قرهنا خاص لازنا برا حجقن بقولوا فوق حدقة إلى بحدقة إلى حج تلب أنت خونا له خفت خلاله كنك له خوشتي كتنك تخلالك أتاك زيابي دقفني ونكتب لك لبها تعبيك دقفني لبي عبين له سلازي تعال مجمرته لبي مدلاوي يا محرت كاب لبس سلازي جمر لبخا كتدالو تخيليخا لبخا تعصو نسخه لبخا تخفته نسخه سب عبد الله يجيزي لبو خفه تخيلي عبد الله يجيزي خا لبخ عصو يكلني እግዚአብሔር ከምዚ ሃይድ ኤንድ ሲክ ገለ አይጻውቲ ኣብዝ ባለቲ በቃ ሰብ በዓሉ ብልቡ ኣነ ክምሕር ተይሉ ኣይትምሕርኒ ኻ ሓሳብ ጽናሕ ኢሉ ዝጻረሮ ነገር ዘትርፎ ነገር የለን ኣምላኽ በዓሉ ውን ኣይትርፎን ይኽገርመኩም ኣነ ክምሕር ደልየ በቃ ካብ ልበይ ክውስን ደልየን ዝበለ እግዚአብሔር ጸጋ ይዝውስኽ ኣጅሪ ኻ ናይንተ ኢልካ ኻ በኢየሱስ ክርስቶስ ሚልካ ኻ ስልጣን ኣለካ ብልዕልዩ ምክንያቱ ንምሕረት ተበቂስካ ስለ ዘለኻ መጽበብቲ ካብ ዙርያኻ እግዚአብሔር ሰጊግዎም ስለ ዘሎ you have the authority ስልጣን ኣለካ ክብርና ኣምላኹን ናይ ጸልማት ሰራዊት ክትብትን ናይ ጸልማት ሰራዊት ክትኣስር ትኽእል ኢኻ ምክንያቱ ኣብ መንገዲ ምሕረት ስለ ዘለኻ ማለት እዩ ስለዚ ሰብ ልቡ ክዓጽውን ክኸፍትን ናይ ገዛ ርእሱ እዩ ካልኣይ ድንጋጸ ቁርብሲ ትድንግጽ ሰብሲ ወላ በቃሉ ኣውፂሲ كم تجاجي ولا تزي نجار كاسي بأكشن جن قرب كحلف كله سلام بهلو تغيروا كله يوك أس كم دلوا أب سلام تون حتري الله خاين كاسني بقى إكسترا مايل تخيل تدنجت يتعاسلو زجورو نجاسي أتعيسوا للكاس سخات كني سقوم تتسقوم حنت سقوم تتسقوم مالتي نيدنجات أنا جالس خطر إيش عمله يتصبح كمالتي ويدما بدلو تأمينه خا يقريتها حتى كتلوخا بدنقات كتري على كمالتي كلام نائب على تفلت إلكا أبكال أي سبك بتصح تلاقي أبسال سايك بتصح سبك هلا خطوسخ كتدكم أي تدلينيا تلبس أنت يخون بقى سبسي ريهم سبك أخبر ماكم نايب حكي بحر كم زبدل لك ترديوه نزل نخريك خمانة يكلني سلازي سخا خم كريستيان بمحرة أملاك كم توصل خم تأتو إزم سرعة إزم استرد أكا من فس قدس إزي تعسازي أبتسب كريك كامس جمرة تحباباري من فس قدس يخاطهم دنقات تجمر مالت سلازي أنا السقوم ولا من قد جميرو ليلك أبحوها قال صبق نخد جبر قال صبق سقوم تنخد سقوم نحوها نخد قربه سقوم تتاتك قبل بخا جمرة تخليها مالتي ويدما نيتسب دحرباي تاريخها زحال فودلو مكرا خون خالي زحال فودلو حمام خون خالي زي تسخ على بزح نجار كهلو خالي
بو تصرصر يلون غيرو خون سلازي خلكا ابزخا اوروتي اذا سانخاس اذا ጫማኻስ ካብዛ ዛ እግርኻ ካብዛ ጫማኻ ኣቲኻ ኣውፂኻስ ኣብትናቱ ጫማ ክትእትዋ ትፍትን ኩነታቱ ክትርዳኣሉ ትፍትን ማለት እዩ ወይ ድማ ደይ ከምዚ ኸማይ ድኹም ሰብ እዩ ኢልካ ድማ ምስ ርእስኻ ክትዛረብ ትኽእል ኢኻ ደይ ከምዚ ኸማይ ድኹም እዩ ደይ ከምዚ ኸማይ ድኹም ሰብ እዩ ኣንስታይ ዶ ኣለኒ ክትብል ተጀሚርካ ሪኢኹም እዚ ሕጂ ናይ ድንጋፀ መንገዲ ኣንስታይ ዶ ኣለኒ ኣነ እንዶ ኸፍእ ሪኢኹም ከይትኹነን ምእንቲ ንርእስኻ ትፈርዳ ክብርና ኣምኖ እዚ መንገዲ ፅድቂ ኣነ እንዶ ገድድ ኣነስ እንታይ ዶ ገድፍ እየ እዚ ሪኢኹም እዚ ሕጂ ናይ ድንጋፀ መንገዲ እዩ ማለት እዩ ክብርና ኣምኖ ድሓር ድማ ነቲ ሰብ ካብቲ በደሉ ፈሊኻ ምርኣይ ድማ እዚኣ ኣምላኻዊት እያ እታ በዲልዋ ዘሎ በደል እዚኣ እያ ንሱ ከዓ ብዙሕ ፅቡቕ ነገር ኣለዎ ብዙሕ ፅቡቕ ነገር ኣለዎ ኣበፂሑ ወይ ኣበፂሓ ኣምላኽ ጥበብ ከሊእዋ ዓሻ ክትኸውን ትኽእል እያ ወይ ዓሺ ክኸውን ይኽእል እዩ ደርጉ ሒልካ ወይ ደርጉ ሓተልካ ክትኸውን ትኽእል እያ ግን ብዙሕ ፅቡቕ ነገር ዘለዋ ሰብ እያ ብዙሕ ፅቡቕ ነገር ዘለዎ ሰብ እዩ ምናልባት ንዓኻ ኢዱ ዝርግሕቲ ነበረት እንትኸውን ኣይጋጣመትን ኣብ ብዙሓት ግን ፅቡቕ ነገር ዝገበረ ሰብ ወይ ዝገበረ ሰብ ክትኸውን ትኽእል እያ ስለዚ ሪኢኹም እቲ ሰብ ኣብዚኣ ታበደሉ ብዚኣ ስለዚ እቲ ንጉስ ነቲ ባሪኡ መጀመርታ ንዑ ይፈትሕዎ ድሕሪኡ ዕዱው ሓዲጉሉ ማለት ስለዚ ሪኢኹም ነቲ ሰብ ካብ በደሉ ትፈትሖ ማለት እዩ ክብርና ኣምላኽ ፅቡቕ ነገር ኣለዎ ኣብዚኣ ተጋጊዩ ፅቡቕ ነገር ግን ኣለዎ ስለዚ ነቲ ሰብ ካብ በደሉ እንታይ ትገብሮ ኣለኻ ትፈትሖ ኣለኻ ትፈልየ ኣለኻ ማለት እዩ ፅቡቕ ነገር ዘይብሉ ሰብ ኣሎ ብዚኣ የለን ኣብ ሓንቲ ነጥቢ ግን ካልእ ክኸውን ይኽእል እዩ ገለ ኮይኑ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ነቲ ሰብ ካብቲ በደል ይሕዳን ማለት ስለዚ ኤሳው ዝገበራ ተሪኢኹሞ ፀሊእዎ በቃ እንታይ ገይርዎ ማለት እዩ ንያዕቆብ ሓዉ ምስታ በደል ምስታ ምትላል በቃ ምስኣ ወሲኽዎ ስጋብ ሞቱ ድማ ሰጊሙ ማለት እዩ ክቆትሎ ደልዩ ማለት እዩ ሽዑ ነቲ ሰብ ድማ ሓደ ብሓደ ናይ ሕደጎ ሸፍኖ ዘይኮነሲ ሓደ ብሓደ ዝበደለካ በደል ክትዛረበን ኣለካ ኣብ ቅድሚ ኣምላኽ እዚኣን በዲልኒ እዩ እዚኣን ደጊምኒ እዩ ከምዚኣን ገይርኒ እዩ እግዚኣብሔር ልበይ በዚ ሰብ ዚ ቆሲሉ እዩ ኢልካ ኸ ሓደ ብሓደ ተን በደላትካ እንታይ ክትገብረን ኣለካ ካብ ኣፍካ ክወፅእ ኣለዎ ክትዛረበን ክትኽእል ኣለካ ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ዝገበሮ በደል ይኹን እቲ ሰብ ብሂወት ይሃሉ ኣይሃሉ እሱ ይቕሬታ ይሕተት ኣይሕተት ንስኻ ትስጉም ኣይሕተትካ ንስኻ ግን ኣብ ሕልፍኛኻ ኮይንካ ኩለን ዝበደለካ በደል ተራቢልካ ኣብ ቅድሚ ኣምላኽ ተዛረበን ኣቦይ እዚኣ ገይርኒ እዩ ብንእሽተይ ኣደይ እዚኣ ገይራትኒ እያ በዓል ቤተይ እዚኣ ገይርኒ እዩ ወይ ሓወይ ወይ መገላገልተይ ሽሙ እንዳፀዋዕኹም ነቲ ሰብ በብሓደ ኣብ ቅድሚ ኣምላኽ ተን በደላት ሙሉአን ክትዛረብዎን ኣለኩም ክወፃእ ክእላስ ኣለዎን ኣብኡ መንፈስ ቅዱስ ዝገብሮ ናይ ገዛ ርእሱ ኦፐራስዮን ኣሎ ሰብ ነቲ ተበደሎ በደል ከውፅኦ ተዘይክኢሉ ግን ደን ኣውሽጢ ኣሎ ተደጊሉ ኣሎ ከተውፅኦ ከለኻ ግን ክብርና ኣምላኹን ክለቀካ ተሓድጎ ኣለኻ ማለት እዩ ወይ ስኻ ከዓ ክኸይድ ክስጎግ ካብ ዙርያኻ ክጠፍእ እቲ በደል ትለቆ ኣለኻ ትሰጎ ኣለኻ ማለት እዩ ክብርና ኣምላኹን እታ ምሕረት እውን ክገርመኩም ኣይከይድን ኣይሓልፍን ኢልካ ሒዝካ ዝፀናሓኻ ድሕሪ ሕጂ ግን ኣብ ዙርያኻ ከይርከብ ንስኻ በዓልኻ ኣርሒቕካ ክሰጎ ከለኻ እዩ ቀደም ላሲ ዝበሃል ከልቢ ነይርና ኣብቲ ስካላና እንዳሓረ እንዳበለ ምስ ረበሸና ንኸይምለስ በቃ ናብቲ ገዛና ንኸይምለስ ኒኡ መናሃርያ ዝበሃል ቦታ ነይሩ ካብ ገዛማ እናጥልየ ጉሒፍናዮ ማለት እዩ ተመሊሱ ግን ቅድሜና ወፀኒሕና ማለት እዩ ስለዚ እታ ምሕረት ትብል ቃል ኣብ ግሪክ ተሪኢኹማ እዝስ ኣይገድፎን እየ ንብረተዩ ኣይከይድን ኢልካ ሒዝካ ኣፅኒዕኻ ምእንትን ከይምለስ ኣብ ከባቢኻ ምእንትን ከይርከብ ኣርሒቕካ እንታይ ምግባር እያ ምስጓግያ ማለት እዩ ስለዚ እዚ ተበደልኩሞ በደል ክፅብፅቦ ከለኹም ክብርና ኣምላኹን ቦታ ይዝሓድግ ክብርና ኣምላኹን ኣሜን
أسرات كانت تاخد قبر جميل كالها كتفتح جميل كالها مالتي سلازي حدا بحدا كزرب خلالو تبايم يلوت أي لوت يحتوتوخا أي حتوتوخا كحسا يخفولوخا أي يخفولوخا زيادة أنا أملاخ نجر مالتي إذا كله دحر مبال هذا بزح كذات كخيدمه نبتها سعبينات نوابله ودي تعقوسنيهم إذا كله مدلوات غير كا أمونغو حدا خاقف قد يفلخو محرز زي مقبارجن انتي سعبين هاللو زبل نجر السنك قال صلكم محرز زي مقبار محرت هاي قبر الكان تقدميتي محرت هاي قبر الكان حتسأل بزح كين وحو كلاي محرت زي مقبار دمه في وقت كان داشت دا بقى داشت دا كمزي بقى دان شراتتت نبزح نجريات تبتصح مالت سلازي مجمرتا እግዚአብሔር አይ محركان ድሕሪ ድማ ህይወትካ እንዳመረረ እንዳኸፈ እንዳንቆልቆለ ባህሪያትካ ዘበለ ሁሉ እንዳተለወጠ ይኸይድ ማለት እዩ ስለዚህ ታ መጀመርታ ትንሻረተታ ምሽረታት እንታይ ኣይሓድግን ክትብል ትጀምር ድሕሪ ኣይሓድግን ድማ ሕርቃን ይመጽእ ሰብ ክትሪኦ ከለኻ ቴምፐራመንት ናትካ ታይኾን ሕርቃን ይኸውን እዚ ሕርቃን ክገርመኩም ነቲ ዝበደለካ ጥራሕ ደይኮነ ኣብ ከባቢኻ ደሎ ሰብውን ከተንጸባርቆ ትጀምር ከምዚ ዓንጾ ንማዓጾ በቃ ባህሪያትካ ሲ ነዳር ሓራቕ ረሳን ትኾን ማለት እዩ ሽዑኡ ኣብዛ ግዜ እዚ ኣስተንከፈካ ሰብ ኣኺልካ እዩ ኣኺልዎ እዩ በቃ ኣኺልዎ ማለት እዩ ስለዚ ትዕግስቲ ውዳ ሕርቃን ይስዕረካ ሕርቃን ኣሎ ውሽጢ በቃ ይምሕርኒ ኢልካ ኣለኻ ድሕሪ ኣይምሕርን ድማ እምብለይ ድሕሪ ምባል ኣብ ባህሪያትካ እንታይ ክንጸባረቕ ጅምር ሕርቃን አንገር ዝበሃል ሕርቃን ጆም ሰኢሎም ዝሓርቁ ሰባት ሰኢሎም ኣይኮኑ ዝሓርቁ ገለ ነገር ኣሎ ዘይሕርቕ ነገር ክሕርቐካ ይጅምር ብዝኾነ ነገር ሓሪቕካ ኣብ ደቅኻ ከተውፅኦ ትጅምር ብዝኾነ ነገር ሓሪቕካ ኣብ ካልእ ሰብ ከተውፅኦ ትጅምር ማለት እዩ ስለዚ ሕርቃን ክገዛእካ ይጅምር ድሕሪ ሕርቃን ድማ ምረት ትመርር በቃ እዚ ሱሪ ብውሽጢ እዩ ዝበቆል ብውሽጢኻ መሪር ሰብ ናኾንካ ትመፅእ ማለት እዩ መሪር በቃ ترديكم على مش شعور حس كان دي خد لها كتزارب تجمر شعور سب زبدل لك بدلو نخلو سبعة تاخد قبل تجمر كتزارب بس شمكة تتسلب تجمر مالتي شعور تقيم تانم لا دلنا تجمر مالتي كل جيزي بقى تسب تقيم كاس لزلها كل صبغ نجارو تدمس صوت تجمر صبغ ولا نعخذ قبلك ولا نسبات صبغ زقبره ومولو انت تقبره تمسسو تجمر كابت سبسي صبغ نجار يلان كتبل تجمر مالتي سلازي خمس ندخونه امود داتا كحصر لكم امود داتا نبحنا مفداي تاعتو مالتي سلازي كمتي اساو نحاو مسالو ابوي زموتلا ساعات مسمصت نحاو انت خغبريلو بقى سلازي ريفنج بقى اوشتخا بلانات نتسب كمي غيرك خم تحسرو كمي غيرك خم تواردو تاخذ قبر تجمر بلان كتقبر تجمر مالتي راي واحد جي معرخني تنشاراتي تكالخا كاب امبلي اي محرونيسي ناب حنا مفداي بصح خالخا مالتي اجي ابز منقد زي كمتا انت يزبلكم دي ديابلوس سفران دهب كايو تخيد صلاخ اسراويتو بزريخا انداس فري مص منفس قدس كابو متن كاب زي محداك ناب ريفنج كتولد كلها منفس قدس كابا اخاها انداغو هاي نبرتو اندا اكبه يخيد مالتي نتا اكي تقبر نفسي ጭንቀት كم زغبا ጭንቀት እና ተጨነቅካ አብዲ ሕማም ካና ወረድካ ትኸይድ ማለት እዩ አሞዳታ ስለዚህ ተቀዳሚት እግዚአብሔር ምሕረቱ ልዕልሎ ዝሕደገልካ ነገር አይኮንም ስለዚህ ሁሉ ጊዜ እግዚአብሔር ብዛዕባኻ ጸባጠበካሎ ካላይካ ባህሪያትካ ሁሉ ነገርካ ከባቢኻ ሁሉ ይባላሽዋሎ ምሰብ ዘለካ ርክብ رئيس زعبار إسقاط لك هتأمتا كل نجار ناتبالا شوى نبحنا مفلاي بتسح خلها أبتا مود دعتها دن
እቶም ቀጽሪ ዘፍርሱ ዕጥቂ ዘፍትሑ ድሌታት ዘበለ ኩሉ ዝትክኡ ኣጋንንቲ ኣታክ ክገብሩካ ይጅምሩ ማለት እዩ ይሕዙካ ይኮንኩን ኢለ ኣታክ ክገብሩ ይጅምሩ መጀመርታ ቀጽርካ ይፍርስዎ ዕጥቅካ የፍትሑካ ሰብ ይዞ በዓል ቂምታ ገለ ተበፂሕካ ስኒ እቲ ጽድቂ እቲ ምሕረት እቲ ጽቡቕ ኣጽዋር እግዚኣብሔር ዝሃበካሲ ለቂቕካዮም ኣለኻ ማለት ስለዚ ዕጥቅካ ከኣፍትሑካ ድሕሪ ዕጥቅካ ምፍታሕ ድማ ናብ ሕነ ምፍዳይ በቃ ትኩሉ ኣትኩረኻ ንሕነ ምፍዳይ እንታይ ገብሮ ትሌት ናይ ሕነ ምፍዳይ ኣበኻ ክእትዎ ይጅምሩ ማለት እዩ እዚ ጥራሕ መዓስ መሲሉኩም ቀዳሜቲ ትኸውን ነገር እታ ቀጽሪ ምስ ሰፍረሰት ቂምታ ሒዝካ ኣለኻ ኣይምሕርኒ ኢልካ ኣለኻ ስጋብ ሕነ ምፍዳይ በፂሕካ ኣለኻ ስለዚ እግዚኣብሔር ሰላሙን ጸግኡን ይእክብ ሰላሙን ጸግኡን ምስ ኣከበ እግዚኣብሔር ቀጽሪ ፈሪሱሎ ማለት እዩ ስለዚ ደንመፁ እቶም ቀጽሪ ዘፍርሱ ኣጋንንቲ ጥዕናኻ ክሃርሙ ጅምሩ ፋይናንስ ናትካ ክሃርሙ ጅምሩ ብዙሕ ነገርካ እንታይ ክገብሩ ጅምሩ ክሃርሙ ጅምሩ እታ ንዲያብሎስ ስፍራ ኣይተሃብዎ በቃ ተጣሒሳላ ማለት እዩ ስለዚ በቃ ኣብቲ ግዜ ትስኒ ምእንትን ከይከይድ ምእንትን ማለት እዩ በቃ ስኻሲ ንኩሉ ንብዙሕ ሓደጋታት ዝተቐላዕኻ ሰብ ኢኻ ማለት እዩ ኣጋንንታዊ መጥቃዕቲ ዝተቐላዕኻ ኢኻ ጥዕናኻ ከይተረፈ እቲ ኢሚን ሲስተም ናትካ ይደክም ይሽዑ ክገርመኩም ይደክም ምክንያቱ ቂምታ ምስ ሓዝካ ሓርቆት ኣለካ ኣብ ውሽጥኻ ነድሪ ኣለካ ስለዚ ኩሎም ዋህዮታትካ ናብ ኩናት እዮም ዝስለፉ ወጥሩ ኣሎ ማለት እዩ እቲ ወጥርቲ ድማ ንኩሉ ናትካ ኢሚን ሲስተም እታ ክገብሮ ይጅምር ካሃርሞ ይጅምር ማለት እዩ ስዑ ካብ ሰዓል ጀሚርካ ብዙሕ ዓይነት ሕማማት ተቐላዕኻ ትኸውን ትኽእል ኢኻ ማለት እዩ እዚ ሕጂ ወላ ኣብ ሳይንስ ጉግል ግበርዎ ቂምታ ዝሓዘ ሰብ እንታይ ከም ዝኸውን ራእይዎ ኢኹም ኣብኡ ማለት እዩ ስለዚ ሰይጣን ሲ በቃ መሰር ረኺቡሎ ድላዩ ንኽገብር ካብ ጽቡቕ ነገርካ ክካፈል ጽቡቕ ነገርካ ንኽበላሹ ሕጋዊ መሰል ሂብካ ኣለኻ ማለት ስለዚ ብጥዕናኻ ያሃርም ማለት እዩ ጥዕናኻ ከይተረፈ ክሃርመካ ይጅምር ፋይናንስኻ ከይተረፈ ክሃርመካ ይጅምር ማለት እዩ ዕጥቅኻ ከዓ የፍትሐካ ዕጥቅኻ ምስ ኣፍትሐካ ድማ ወል ኣብ ኣካላትካ ከዓ በቃ ድቃስ ዝበሃል ነገር የለን ምክንያቱ ሕነ ዝፈለላ መዓስያ ኢልካ ኣብ ወጥረ ስለ ዘለኻ ኩሎም ነርብታትካ ሰላም ይብሎምን ኩሎም ነርብታትካ ሰላም ተዘይብሎም ድማ ኢንሶሜኒያ ዝበሃል ሕማም ተሓምም ድቃስ ዝበሃል በቃ ትስእል ምክንያቱ ኩሎም እቶም ዋህያታትካስ ኣብ ወጥሪ እዮም ዘለዉ እፈይ ኢሎም ክዕርፉን ክድቅሱን ደይክእሉ ይኾኑ ማለት ስለዚ ስጋብ ክንዲዚ ትኸይድ ብዙሕ ካልእ ክዛረብ ኣይደሊነ ጸቕጢ ደም ካብዚ ዝመጽእ ኩሉ ይኮንኩን ለኩን ኣለኹ ጸቕጢ ደም ካብ ቂምታ መጽእ ካንሰር ካብ ቂምታ ይመጽእ ድቃስ ምስኣን ካብ ቂምታ መጽእ እዚ ሃርት ኣታክ ስትሮክ ካብ ቂምታ ይመጽእ እዚ ኩሉ ሕማማት ራእይዎ ማለት እዩ ካብቲ ቀንዲ ጠንቆም ስኒ ቂምታ ኮይኑ ይጸንሕ ናይ ካንሰር ትቐንዲ ቂምታ ኣጽኒዖም ናይ ካንሰር ማለት እዩ ናብ ቂምታ መጽእ ኢሎ ማለት እዩ ኩሉ ካንሰር ዝሓምም ግን ብምኽንያት ቂምታ ይበልኩን እዞም ሃርት ኣታክ ዝሓሙ ሰባት ከዓ ኣብ ቂምታ ዘለዉ ሰባት እዮም ኩሎም ተዘይኮኑ ገለ ክፋል ካብኣቶም ድቃስ ዘይብሎም ድቆሶም ተዘርገ ኢንሶሞኒያ ዝበሃል ሕማም ዝሓሙ ድማ ኣብ ቂምታ ዘለዉ እዮም ስለዚ ዓለም ከማን ከይተረፈሲ ኣጽኒዓቶላ ናይ ቂምታ ምሕረት ዘይምግባር ጠንቅታሲ ኣብ ጥዕና ሰብ ከይተረፈ ክንደይ ዲስትራክሽን ክንደይ ዕንወት ከም ዘምጽእ ማለት እዩ ስለዚ ድሕሪ እዚ ሕማም ዝመን እዩ ዘሎ ተልኩምኒ እቶም ቀጽሪ ዘፍርሱ ዕጥቂ ዘፍትሑ ኣጋንንቲ እዮም ዘለዉ ማለት እዩ ኩሉ ሕማምካ ካብ ኣጋንንቲ ተዘይኮነ ማለት እዩ ስለዚ ካብዚ ኩሉ ግን እንታይ ገደሰና ምሕረት ዘይንገብር ኣሜን ክብርና ኣምላኹን ስለዚ ካብ ደለና ይኽድስ